السلام عليكم ورحمة الله وبركاته عز وقيمات ملات مزو هر زمان التركمان ويدو قناة جوزلنر وبزميلر برنامج وبرنامج بكلينر طبيعي بلز بز اندى قاچقاç günlerin ve kaç kaç zamanın ve kaç kaç tarihinin yakını da yok. 1920'de bir büyük savaş oldu, bir büyük yarışma oldu. Tlafar'ın ögüde gelen insanlarıyla ve İngiliz'den. Tabii bu işler duymak için ve bu kaça kaçın münasebesi 1920'de nasıl olduğunu, kimler vardı o zamanda ve kimler İngiliz'den durdu savaşa bunlar bütününü duyarız. Seyyid Haşim Ağa'dan. Çünkü aynı durumdan ve aynı kıssadan ve aynı hakikadan özü kitap elleflipti. Tevretel Aşirin'in. Selamun Aleyküm Seyyid. Aleyküm Selam ve Rahmetullah ve Berekatuhu. Sıhhati nicayet ökceden kuy sıhhati. Nehmudu ve neşkuru. Allah sizin ömür versin Seyyidine. Allah sana vefıklasın fi dünya ve ahire. Seyyid Neriş adı oldu kaça kaç. Bu Adhar'dan geldi. Kaça kaç, tılafar dilince kaça kaçtı. Lakin gelince Arapça ennehu Tevratel Aşirin ihtilal elinden sonra kimse kalmadı böyle. Alem kaçtı, çıktı korsundan şeyine kaçtı, kaçtı. Ve lihada dedi de kaça kaç. İngiliz, Musul Vilayasını ihtilal elade 1918'de Tişrin ayında 10. gününde. Bu 2-3 günden sonra bir kuva geçti tılafara. O kuva askeriye diğer tekriben bir foç kadar idiler. Bu foç kadar geçenden sonra ayinlediler. Mr. Bromilo, Major Bromilo hakim siyasi tılafırdı. Irak'ı ihtilal eyleyenden İngiliz bu tarihte idare eylerdi Irak'ı zubbat askeriyin idare eylerdi Irak'ı. Şa'b-ı Irak'ıya bakardılar ki galip ve mağlup. Burada ve ahettik verdiler anne ve bazı şeyleri nefizlemeye illa ennehu nefizlemediler ve nefizlemedikleri kimi kuvvet vatanıya vardı o zamanlarda. Aktardılar bir fırsat saniha yani bile bir mecal bir heyyelemeye özür hülalen kalıslanmaya bu ihtilalin elinden. Bir nahiyeden de müfekkirin, gırbiyin, müşerkiyin ne diyorlar? Diyorlar bu esbab kıyam-ı thevra, neden ötürü kalktı bu thevra? Bir taassub-ı dini. نتيجة سنايدة تعصب الديني علماء العراق دي فتوى الدرار الله إعلان الارض الجهاد سرا وعلانية ضد الاحتلال البريطاني ببير نقطة كنجي نقطة دي السلطة المحتلة احتلالنا سلطة من نار دي استعمال الارض القسوة اعتبار الارض الله أنه كشاعب بخار الله كغالب ومغلوب وزدار الله وزدارنا غير كمسي يوقته Üçüncü nokta bir nesic ve tahrik min el atrak. Üç nokta takdir edilir özünü. Ve bu ruasa tılafarın bideye lemağı, ruasa el aşair ve ebna tılafarın ebnelere yani ebneler men diyende ke kaza etrafı kumsa. Yani bütün millet bir el. Am seyleyen men. İslamiyen bir şahsı. Bir şekil am. Anne bunlar بداية ثورية بداية لادة ثورة لفرضان امتداد إلى دة سوينا إلى وسط العراق وجنوب العراق منا كم سيلي كم اعتراف إلي كنا اعتراف إلي كنا قائد البريطاني الفريق هولدن قائد الفريق البريطاني في العراق فريق هولدن نسيلي نصا دي إن ثورة اللعفر هي كانت سببا لإثارة شعور العراقيين لقيام بثورتهم ضد البريطانيين بمصدر مهم ده قائد بريطاني بحكاتينية شوخ مصادر أرور بس وقت مساعد ده تطرق إلى مغا بس بر مصدر هذا تطرق إلى رام مرحوم عبد الرحمن البزازن كتابنا العراق بين الاحتلال وحتى الاستقلال دي الطبعة الثالثة بغداد عام 67 إن الاصطدام الحقيقي دي إن الاصطدام الحقيقي بين العراقيين والإنجليز في جبهتين كجبهة هيدا الجبهة الأولى في شمال العراق وخاصة في مدينة اللعفر الجبهة الثانية في وسط وجنوب العراق دي وقت وقعت الوقائع الأولى من كتاب ده نصا سينقل اليمازن وقد وقعت الوقائع الأولى في أواخر الربيع
ترافارنكا من سنة 1920 أواخر الربيع سنة 1920، بينما لم يبدأ الحركات في الفرات الأوسط إلا في أوائل تموز ومن السنة ذاتها. يعني برأي ورأورتا مظفر برأي دنفذ له سمالنا وساطنك. نعم بالي. عبد الحميد الدبوني معاون حاكم سياسي دي تلفرضة برأي رجل وطني دي مخلصي دي وشاهد عياني دي تلفار أحداثنا هم أحداثنا شاهد عياني دي ألتمق لا نشر الهدى بعنوان تاريخ ما أهمله التاريخ جريدة الزمان البغدادية رقم رارة بيجبين أم بيش بيجبين أون ألتا بيجبين أون دقس بيجبين إجرمة بيجبين إجرمة بير بيجبين إجرمة أوش هذا تاريخ تايدة أون دقزندا إجرمة سندا إجرمة دوردندا إجرمة بيشندا إجرمة ألتسندا إجرمة سكزندا Nisan ayında 4. ay geliyi 1954'te. Bu tarihte neşr-i ilade özü şahid ayan ahdat trafarın ahdatına. Bu Abdülhamid Dumuni muttasıl daimen Cemiyetül Ahd Nusullah Özidi Sultan burada. Özidi mevcudydu. Muttasıl Cemiyetül Ahd Nusullah وجمعية العهدين فروع وارد جميع أنحاء العراق تام مرتبطي دي مركزنا وبالمقابل عبد الله بام وزيدخ رئيس جمعية الدفاع الوطني دي فرع تلعفر مهور دو برضها برضه مهور إن شاء الله بدخ مهور بدخ مهور بدخ مهور رئيس جمعية بام مهور يسقصور يلدي شنا وزيدخ دائما متصلي ده عشائرنا رؤساء عشائرنا طرفارن خارجن وهي لأن مغا بموضوعة ثورية بو حتى مسلون إشلارينا وحاملي فكرة الثورة بعد سوار لأنه كلا سندا بو حركة استرد أولسنها بس فعلوا الميبتا نعم بأثناء ذا عبد دكتور عبد الحميد الدموني دي نسخ لادم سيد عبد اللهنان وعشائر تلفرارن عشائر رارينان أنه قدم لي استقلامة ورؤساء الجحيش والقرقرية والجبور قدم لي استقلامة معاونية حاكم السياسي ذا قارمي ذا أكد لي جريدة سنة بيجمين أم بيشتا 1954 نسيلي دي جميل مدفعنا إبراهيم كمال مصولة جلندا أواخر 1919 بداية 1920 دي اتصال إلى دم باللارنجا ميا بين نادى مرحوم إبراهيم كمال خطامز نادى وجمعيان ندخل مبادئنا نشر لمغا وإعلان لمغا بأشائران أرطاسن دا لغرض التهيئة للثورة الثورية قمغا سيدنا ولو برضا بر مهم بر لحظة هل بفكرة الثورة تلافارن إچنن چخت كفكرة يعني أوتردلار مثلا بر مؤتمر كمي بر اجتماع كمي أخصى جال دوزلارنا غير يردن آدم تشجيع إلى دوزلارنا برضا عبد الحميد الدموني ديادم اجتماع إلى آدم النرنان و بين نادل أوزنا أنه مبادئ جمعي أشائر نورتاسن شيرر إعلان إلار كيفية نشكل ظروف الحركة هي إعلانر نشكل قلتل الله نسيري برضا عبد الحميد الدموني دي تحالف إلى دم سيد عبد الله أغنان وسيد عبد الرحمن أفندي ابن عثمان أفندينا تحالف إلى دم وطردن باللارنجا تداول إلى دم موضوعه أيد إلى دم لمانا أنه استقلالي يدم دير الزورة ودي اتصال إلى دم دكتور داود الشلبينان برنجي عنصري دو فرع جمعية الأهل تم صلدة وقدم لادم استقلامة إلى مستر لوندر حاكم السياسي دم صلدة وبتنان سوين استقلام سافر لادم دير الزورة حملي حاضر مغا يرت مغا حملي أرضا تلفارا يعني الدبوني
برده والده عن طريق الانجليز يعني انجليزنا عن طريق حاكم سياسي معاون حاكم سياسي تلف ومن صور فكره غيران غيران يعني شخص مخلص وطني عراقي بده ما يقدر الناس هون شيء سوريا يقدر الناس هون بلاشتا رسائل جل مغا عبد الله بماما سيد عبد الله يا بن سيد وهب كم يدياتنا برسائل لنا اكي شخص برنا برسن ناضي ويس شلحة برسن ناضي علي فاضل الخرموشي الزوبعي بك من نار مراسلة يقدر دلا قالر دلا بريدي دلا برسائل لنا بحثيني الوضع العام والخاص وكيفية التهيئة للثورة وجمعية العهد من سلطان المركز العام ده بجانبتان بالجانب الآخر وبرجانبتان رؤساء عشائرة الأعفار وسيد عبد الله وعبد الرحمن أفندي سيوخي مضلارنا من جانب آخر رؤساء عشائرة الأفاران سيد عبد الله أغا وعبد الرحمن أفندي ابن عثمان أفندي وإبراهيم الحاج يونس أفندي العزير وسيد رضا سيد حسين والسيد كلاش سيد إبراهيم وحاج خلف ومحمد علي يوسف وخضر هابش وإسماعيل عباس وأمين فارس وحسين الياس ومحمد بابا وعبد الرحمن أمين ويحيى إبراهيم الشلبي ويونس علي قرى ومحمد ابن مصطفى ملاح والحاج حمو صالح ويونس أغا مجدل وعبد الله إسماعيل بك وغيرهم غير سيد أخبار الأيام بس من دائم وكذلك مع هذا باللارنجة كم دخول إذا شيوخ الجحيش والقرقرية والجبور ويتنايد باتصالنا بأطر مقنام باجتماعنا نشكل هيئة لا نغتورية قانم جانم يردوم دمار متي يرزند بنيم كشكم جنتي ورلغم قارشب أطر باغنا Uğrunda ölürsem yoktur minnetim Koynumda büyüdüm, koynumda ölem Yurt üçün birlikte olsun milletim Yerlerde yaşamak yakışmaz bize Tek koynunda gider olan zilletim Tek koynunda gider olan zilletim Ana yurdu baba yurdu tilafarım Ana yurdu baba yurdu tilafarım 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 Yani tılafarın içinde oldu mu Ötamar? Tılafarın içinde oldu oturmakları. Vazifindeydi. Abdullah ben diye bir muzif. Fi muzif Seyyid Abdullah. Bu mendel günem şey edeyim bunları. Hum bunlar vezayık diye edeyim. Burada Abdülhamid-i Duburi ne söyleyeyim? Deyman Celidasında 5016'da rakam 5016 tarih 20 Nisan ayında 1954'te. Demen gittim Suriye orada bir hamle eladık. Bu hamle kıyade eladı Cemil Medfai. Bulaştı merkez-i am orada da Cemiyat-ı Ahad'ın. Bu hamle de yeridi şeyden. Suriye'den yeridi. Arra'nın yeriye bu muvazat Cebel Sincar şarkan ve şimalen. Yani Sincar Dağı'nın şeysiyle. De yetiştik سبحتان حجران آين برندا 1920 خنازيرة منطقاسنا ومنطقة يتشتوخ كم وار بلا سنجا جميل مدفعينان هيئة الضباطنان بلا سنجا وار رئيس عشيرة لار كم دلار شيخ عجيل الياور وحاشم العواصي ومشعل الفارس من شيوخ شمر ومصرة الملحم شيخ الجبور غير سيد أخوار 15 تقريبا موجود تضلار أرضا
يعني سيدنا تاريخ سيلادي مصادفة بجن دنانين واحد حزيراني دنان بر حزيران يعني دنان كما قالبت العراقة 1920 هل أورد أدلا شخمت لنا يهتل أورد أدلا burada durandan sonra orada durdurlar diye bir istirahatlamağa. Burada bu ruhasa bilasınca olanlar, Cemil Mütfe'inen olan bu dediğimler, dediler ya ama içtima iladıyla heyeti zubatından dediler bir vefet yolu yağıntıla fara. Talbi liyagan ennehu ruhasa aşairlerinden, tılafarın ebnaından, bize eyyidiliyle yoksa yok. Baharaki. Cemil Mütfe'ine seyredi özlerine dedi, Kuvan, niye gelip de mekatip? أنه مؤيد تلار وحاضر دلار مهيئة تلار حراكية بلا مشاهد الله إصرار إلى دلار دلار يوخ إلا قدر بالوفد إصرار إلى دلار فبرضا كم جت إصرار إلى نسوينا موقف لارنا اختيار إلى دلار عبد الحميد الدبوني عبد الحمود الدبوني اختيار إلى دلار بلا سنجا إكي آطلة وديدخ لارم ويسش الحنان علي فاضل الخرموشي الزوبعي Bunlar diye Doktor Abdülhamid diye yeri dok biz oradan zuhur yani gün ortam halim yeri dok tılafarı kanşerrada o diye yetiştik kariyet Kubbuk Kubbuk köyüne yetiştik akşamına o Kubbuk tıkı kimindi Seyyid Abdullah'ın cemaatinindi Seyyid Abdullah Ağa'nın cemaatinin de o kardeşi Süleyman Ağa içinde sakindi. Sırahımız yediğinden sonra, yemeğimiz yediğinden sonra özüne arz eyledim. Neden ötürü geldi bu? O beyinlendi ennehu mevduhtan haberi var. Kim seyredipti özüne? Kardeşi Seyyid Abdullah seyredipti. Haberi var mevduhtan. Buna kim ekitliği? Bu mevduğa, bu dediğim mevduğa. Burada أكد لي أزنا تاريخ الثورة العراقية الكبرى عام 1920 للمؤلف الأستاذ عبد الرزاق الحسني طبع سيضة لبنان لسنة 1965 ورد في صحيفة 52 و53 منه احتلال الأعفر كما يلي وقد جاء الدبوني إلى قرية قبك يتشت قبك قرية قبك واجتمع بالسيد سليمان أغا التلعفري وطلب إليه أن يوصله إلى أخيه السيد عبد الله أغا بعد أن أطلعه على مهمته وسافر الدبوني إلى تلعفر فعلا واجتمع برؤسائها في دار السيد عبد الله أغا ومهد الجميع الاستيلاء على قلعتها من نصا عبد الرزاق الحسني كتاب ضياء زمنا برضه عبد الحمد الدبوني نسيري شنجو مقالاتنا بيجمين أندقص تاريخ 24 تاريخ 24 4. اي 1954 دي ترك الادم سليمان اغيمن كبكتا و استقبال لما عشائر ومن وجه لانم تلف رب لم جابوا كاطلة بلم جادر قال سيد سيد خان ابن سيد علي سيد عبد الله غان قرداش اوغلو مرافقين بلم جا قال لنا يتشتوخ سيد عبد الله غان مضيفنا yetişenden sonra rahatımız alından sonra bilesince beyinledik özne nerede mevdu o neden ötürü geldi bu diye talip eledim dıkı Abdurrahman Efendi İbn Osman Efendi'nin huzurunu talip eledim diye geldi özlerine beyinledim nerede mevdu tedavül eledik mevdu o bunu söyleyenden sonra enne cemaat tıkı Bekri ile Khenezir mıntıkasında cevabı silemenden دي برضه رأسا قرر الله اجتماع رؤساء الأشاعر طلفارنا أشاعر يغمغا خمسا دي يغض الله سيد عبد الله غاني من ده كم يد حاضر النار قرمغا أنه نجا بموضوع نجا جواب غير الله كم يد حاضر النار سيد عبد الله غان شاسن ده مضيفن ده عبد الرحمن أفندي ابن عثمان أفندي من رؤساء تلعفر كل من حاج علي أغا وسيد رضا سيد حسين وسيد كلش سيد إبراهيم أغا وإسماعيل إبراهيم وحسن أغا والحاج محمد علي أغا وإبراهيم بن حاج يونس أفندي والسيد عبد المطلب أخو سيد عبد الله ويونس علي قرى ويونس أغا مجدل وغيرهم غير الإخوار
ودراسة لهذا الموضوع وكمل لهذا بالدلاله دو النغده قوات وار قلعه دي دون دمز لناس الى دم عبد الدكتور عبد الحميد الدبوني دي زار نادي دم اخوان من الرجوله من الشهامه من الغيره انه بلادنا كم حرر كم قليل غير اهله اهلنا لندا اما بكلر بالحمله جالسين بالغير يردان اي نادي جالسين يعني لازم دي بدر نادي دم اخوان بنده وزلر نادي دم اخوان من ضمن منار خمس ديوان داد سيدن ديوان داد خمس ديوان داد من شيء اللي بلا يعني مو بس عبد حتى عبد الرزاق حسن كتاب من ذاك اللي منه برده وزلر نادي دم اخوان اتفاق عبد الرحمن الدكتور عبد الحميد الدبوني دي وزلر نادي دم اخوان من سيد عبد الله غنان وعبد الرحمن فاندنان بن اثوان فاندنان اتفق الهدو انه بي يغاخ تلفارا مسلحين نارنا بيجا بأجمل قلعية احترام يعني يتشتبر بالقرارة يتشتلا كنج سيدنا بو عبد الحميد الدبوني هرا خاخي ده أصله مسلده مسل خاخي أصلا دبوني هو مسلده دبوني بالي برضا أزلالة دي بردغ دون دم ديدم ديدم جميل خليل ضابط رئيس الدرك شهده قلعة ده انصار مزدان ده وبلامش شادة بزي يردم هديان ده دي بقال ده زرنا بحكات بس طالب الادي لما نن لازم هزده حاضر ولسن باجتماعته دي خبر يقول لازم هزده هو مسؤول حراس هو شيء انجليزي نعم بليام قال عداد مسؤول حراس دي يقول لازم خبر هزده دي قال دي مسلا فلان دكتور عبد الحميد فلان يرداده اجتماعي ليبت الرئيس غش عررنا فلان سيد عبد الله غاني من ده والله برضه قالده أزدخ اشترك إلى ده بلا متشا اجتماع قررنا ده ساعة الصفر وتعهد تخبر ده أنه أزدخ حملان باشن ده أولر اقتحامين ده قلعي بجميل خليل وصلاحيات خبر ده يعني رؤساء الجم أشائر الرا أنه ورك نغضي يغضو أضملاري يتسن يغصن بيجارقته هيا لنا بابا شيئا هل حاضر olsun بانه قرار alındı هذا هو قرار alındı هذا بالاجتماع الثاني هذا بقرار انه نجي ايش اتساج اول طلقه انه ايش اتساج اول طلقه هيك شيء لنا نهجم هجمه واحده قلعيه بس انا العرب برنجي طلقه هذا بدس برضه ناس هذي دكتور عبد الحميد الدموري دي من نار ارتخ فضل عند جلسه جميل خليل دي من نطلب هذا ديد سن قال سيد عبد الله غاني من ده مضيف لنا استراحة قال الطبس بإيش بترنجة جت شارك شيرنا برضه عبد الله بمن هذا رحمة الله سيد عبد الله غا يلا ده سيطانة بلا سنجة إيش فارس أطلة خطوط أسلاك الكهرباء والبرق عفوا أسلاك التليفون والبرق كسمها ربطي لي سنجارة طلفاره مصلو بربرنا دي منار كسمه يبخطي كسمه يكبر علاقات قلماسين كمسان كمسان أول خطوة اتصالات كاس كاس الذي أوجي جالقته ها زمان ده ليلة واحد على اثنين برنجي ikinci جاسة 6. اي 1920 بتاريخ ده فعلا دي كاس الله برغير ناحية ده يوم اثنين ikinci günü حزيرانن عبد الله سيد عبد الله أغا كم يولاده يولاده علي نقي علي نقي سيد عبد الله كم يولاده يولاده وزن إلى شيخ صالح أحمد الخضير شيخ الجحير وأحمد سيد محمد إلى سليمان أغا السعدون أحمد سيد تخب بزم أمز أولده كم يولاده من ده سليمان أغا السعدون جرجري وعباس السيد إبراهيم كما يولد إلى شيخ شاهر وإلى خليف العلي من نار الوزيد الله وأدهم فارس وإبراهيم السيد عبد الله من عملا رمزنا إلى حجي عبد العزيز آل عمر مستي طلب لي من نردان أزلاره وفارس لاره فرسان لاره عشرة لارنن بصورة مستعجلة جالسنا نقبك صلاح لارنا جالس صلاح لارنا شلارنا جالسنا نقبك من نار من ناحية دان وطلفارن دخل
Fırsınları var, etraf o köyler var, yakın köyler. Buradakilerdik. Belliğlerdiler ennehu yerin kalmayın, bir sonra müstehcele kubukeye yetişin. Bunlar icraat oldu. Ne günü? Etniyen sütte. 6. ayın ikisi 1920. Evet. 6. ayın ikisinde yetiştirdim bunlar. Bu dediğim eskimde yeter kayını yetiştirdik. Ecmelers. Burada Abdülhamid Dubuni. 4. makalesinde ne şey diye? Cedid-i Zaman. 5020'de tarih 25 4. ay 54. 1954'te dedi, rüaseler gitti. Cemil Medfa'yı getirdiler. Bunlar humsa nızımlamaya haraki. Nızımlamaya getirdiler haraki. Ben de kaldım intikar elemeye. Seyyid Abdullah'ın modifinde. Güneş çıkanda diye baktım bir atlı geldi lakma. Afukan şerif temane elinde medeyi terkele tılafarı çok. Cemil Khadil çıktı yetti tılafardan kubbuki kanşerladı. Geldi casus belliğledi hakim siyasi ennehu oturupsuz, içtimai edipsiz, tevrada kalkıysız, ruhsaya şairlerle bir şeylerden beğenip tıkın mevzu. Kim dedi gelen bu cinde? Adı Yahya'l Musalli. Adı Yahya'l Musalli, mürasili de Cemil Khalil'in. De terkeledim Seyyid Abdullah'ı sebbahli khirden, kanşerladım Şamalı. Telefondan da çıktım. Raz geldim şeye. Cemil Halil'e razı geldim yolda. Oradan de yerde, biz yerinde yolda baktık. Şeyh Selmül Acan. De geliye bilesince fırsatları. Şeyh Aşiradi, Selmül Acan. Mevzi bilesince fırsatları geliyle. Adı bir çakaripti, gergeridi, Kürttü, Yezitti, başka adı. Yoksa Arap. Hocam bunlar mümkün Arap'tırlar. Cahişe dönüyorlar. Arap'tırlar. Hocam, naam. Bunlar de geliye. Bilesince şeyleri, fırsatları. Oldu bir şey, yerde o değil şeyi. Kubuk'a yerde o. Mecmua. Yetişti Kubuk'a. Bulaştı Kubuk'ta de yığışmaya. Bu aşairlerin fırsatları, kendi başında reisleri de çıkardı. Yığıştırdılar. O gün ile akşama ki. Yani belirli bir anava tehdit saati sıfır, lil hücum. Yolluya Ali Rıza'la Salih Mustafa Azir. İkisini yolluya Kubbuk'a. Belliğlemeğe rahmatlı Süleyman Ağa'yı. O olan Ruhasa'il Aşair. Kubbuk'ta mevcudu olan. O mevcudu olan Aşair'leri. Ennehu harriklanırsız. Tılafara zühürden evvel artık yarı gücadı. Görünüm halde harriklanır. Oradan gelince harriklanırsız. Geçmeğe izlen hücum edersiz kaleye.